اڄ سوشل میڈیا دا دور ہے، انگریز بڑا تکڑا ہے۔ اساں تاں کل دی سوچ نہیں رکھیندے نا، او اساݙے متعلق 100 سال دا پروگرام رکھیندے۔ اونکوں کہیں شے دا خوف کونی دنیا دے وچ، نہ بکھ دا خوف ہے، نہ تس دا خوف ہے، نہ مال دا خوف ہے، نہ اولاد دا خوف ہے، نہ اعمال دا خوف ہے۔ اونکوں اگر کہیں شے کول خوف ہے تاں او اسلام کول خوف ہے۔ اتھاں اڳے آ ونڄو اتھاں۔ اونکوں کیڑھی شے دا خوف ہے؟ اسلام کول خوف ہے۔ جو اسلام غالب آ ڳیا تاں اساں ختم تھی ویسوں۔ تاں او اس دی سب توں زیادہ بنیادی کوشش جیڑھی ہے، او اسلام تے مسلمان کوں کمزور کرݨ دی ہے۔ انہیں اساݙے ہتھ وچ پہلے ہتھیار ݙتا، اے جیڑھا سامݨے لڳا کھڑوتا ہے موبائل، بس اوندے بعد انٹرنیٹ اساکوں فری کر ݙتا۔ 50، 150 روپے دے وچ پورا ہفتہ 50 جی بی ساڑو۔ کتنا؟ یعنی 7 جی بی روز ساڑو۔ 7 جی بی ساڑݨ والا وت ٻیا اللہ رسول کوں یاد رکھیسی؟ او تاں آکھسی، بابا مینوں نہ چھیڑیں، ٹائم مکدا پیا ہے، نیٹ پیکج the time ضائع ہوندا پیا ہے۔ اس دے اتے او کی کریسی؟ لوگاں دا مذاق اݙیسی، اپݨے مخالفاں دا مذاق اݙیسی۔ حالانکہ اللہ تعالیٰ قرآن پاک وچ واضح فرمیندا ہے کہ کہیں کوں نی حق حاصل کہ او کوئی عورتاں ہوون، ٻنہاں عورتاں دے اتے مذاق کرن، مرد ہوون تاں مرداں تے مذاق کرن۔ اللہ دی نظر وچ ہو سکدا ہے جنہاں دے اتے مذاق کیتا ویندا پیا ہے، انہاں دے عمل مضبوط ہو۔ عملاں دے فیصلے تاں اللہ سوہݨے کرݨے ہن نا، میں تاں کہیں دے جنت دوزخ دا فیصلہ نہ کر سکدا۔ اڄ اساں سوشل میڈیا کھلینے ہیں، اساں کوں ایہو ہی کم ملدا ہے۔ یقین کرو، بندے دا ہاں اوکھا تھی۔ کوئی تہاکوں قسمت والا بندہ ہوسی جیڑھے درود شریف دی پوسٹ لاسی، یا کوئی دعا لاسی، یا کوئی خیر دی ڳالھ کریسی۔ زیادہ تر لوگاں دا ایہو ہی کم رہ ڳیا ہے کہ اپݨے مخالفاں کوں رگڑیندے رہو، رگڑیندے رہو، رگڑیندے رہو۔ کہیں دی خوشنودی واسطے؟ سیاسی لیڈراں دی خوشنودی واسطے۔ اے ٻہوں وݙا فتنہ بݨ ڳیا ہے۔ اس فتنے نے اساکوں مزید تقسیم کر ݙتا۔ پہلے اساں مسلکاں وچ تقسیم ہاسے، دیوبندی، بریلوی، اہل حدیث، انہاں دے وچ دیگر مسالک۔ ہݨ اساں سیاسی طور تے اتنے تقسیم تھی ڳئے کہ اساں ہک ٻئے کوں ݙیکھݨا نہیں چاہندے۔ اس شے کوں ضرور سوچو کہ اساں کتھاں ویندے پئے۔ اسے کوں اساں آہدے جو اساں دنیاوی لوگاں دے پچھے لڳ نہ ونڄوں۔